طارق بھائی۔ جی، جی بھائی جان۔ تئی ایج ہے؟ میں تقریباً ایج استے 32 سال ہیں سر۔ 32 سال۔ 32 سال نیا منا کوئی افتی ہیں عجیب و غریب واقعات سنان، کوئی یہ یکے۔ یار، فیاض بھائی، میں تقریباً ڈیلی میں سامنے عجیب و غریب واقعہ کھنوں۔ میں تئی زندگی آ دیکھو تو حیران بھی کیا، تو حیران یہ کہ شاکنگ نیوز جیسے واسطہ تو ترا چی ہے سکتا نے بات کہ تو یار یہ چی بلائیں۔ یہ جو کوئی قصہ کہانی ہے سنا یکے۔ یقینا من میں زندگی نے ودانی میں میرگیں سٹوریوں۔ یکے سنا۔ نہ، نہ، سٹوریاں سنائے نا، نہ، نہ۔ یہ جو مزہ نہیں۔ ما گشان کنا، ما برداشت کرنے والے قوم ہے۔ ٹھیک ہے۔ ما برداشت کنو، صبر کنو۔ باز یار واقعہ کھان بو انسان یہ چکا۔ واقعہ تے کوئی تی زندگی ہے، واقعہ ہے سنا۔ یار، میں دکھ صرف خدائی قسم حد سے زیادہ ہی۔ سنائیں گے، ماترا سنائیں گے، پیدا چینیو۔ ماترا یکے۔ وقت کے دکھ مکی بانگ وا سٹارٹ ہے دکھ۔ ماترا یکے لوگوں سے۔ یار، دکھ ہاں یار، تو کڑا بھی دکھ اچھا، یار۔ چلو، کوئی اتنی واقعہ ہے، باز، مطلب، فنی واقعہ ہے تی زندگی نے ما کسی سنا۔ نی، جی بگری پنسن نے فنی نے یار، نی فنی تو ایر کے دے ہمار پکڑ تو۔ ایرا نی۔ 30 سال زندگی نے ہما نا۔ نی، ہم واقعہ ہے ماشکو۔ نہ جی بگری پنسن نے فنی انسان نے تو چنڈ وچ نے۔ اچھا، باز مشکل وقت ہے، تو سنائیں، ایج وینے تو آندا باز مشکل فیل سا۔ سر مفتی، زندگی نے ہما نا، اللہ پاک ہر چیز دا تو خوشی ہے زندگی نے ہما۔ ایک کاروبار نے ہما آدمی روس ہے نا، ما ایک غلطی ایک تو موبائل قسطیاں دات کو تا سنگتیاں۔ اچھا۔ میں باز ڈکھی گئے وقت سر، آئیں منا دھوکہ دا تو میرے گئے جو ہیں سنگتیو، خدا ایک سمجھ۔ صحیح۔ آئیں پدا میں زندگی تبدیل بھی تو، تو اے میں اے شان سفیدی آ گندگے نے، اے صرف ڈکھ وجہ سے بھی تو۔ ما غریب ہیں آدمی ہے تا، آ، یا دگہ نی چار موبائل دگہ نی لکھ لکھ والا نہیں آدمی۔ مخ تک آئی ہر روپیہ حرام با۔ آئی ما گشان گشان وقت نی جواب چنی در کفتوش تو انگو آگو۔ مشتو میں زندگی تباہ کتا بے بخت۔ مفت ایک خدا ایک سم ہے۔ اگر آ میں زندگی نے ما نیات کے، آ زندگی ہمیں نیات کے نا، خدا ایک سم ہے مختا ما جوائن لیول اشتا۔ ما ولی سٹارٹ گفتو صحافت نے ما باز بہترین ہو۔ ہر رندا۔ لیکن یہ دیا پاستگا، میں کاروبار تباہ بھی تو، میں ہر چیز تباہ بھی تو۔ مورل آف the story یہ ہے کہ کاروبار نے ما سنگتا نوا تک بالکل، بالکل، بالکل۔ سنگت لگ گئے، کاروبار لگ گئے۔